دوتو درهبات منچا صاف آنلاین مهلب بلوچ ایواد بلوچستان صبح 7 بجے مارچ 12 تاریخ بروچ یکشنبه دلگوش کنه سرحالا بلوچستان سربزیر میر عبدالقدوس بزنجو گشتہ کہ کوہا شدگی مردمہ یکرند پدہ مذاکرات دعوت دیں تو پنگ چستکن کے بدلہ بلوچستان مالو کے گہتری آترا کاراں کو مکن بی کوئٹہ کراچی روٹا قانون سر عمل نہ کروں کہ بسانی پرمٹ و لائسنس ہلاس کرنے فیصلہ بلوچستان حکومت شاہراہ قضاء و واقعین گرودار کوچان ٹریکنگ سسٹم فعال کرنے حاطرہ گامگیج نیشنل پارٹی گشتہ کے حال ہی کے مردم شماری سرکاری واقعدار افغان پناہگیرانی نامہ درج کرنے پندل سازی کن گیا یہ پندل سازی مذمتہ کنی و افغان پناہگیرانی نام بلوچستانہ ہچ بڑا نوشتہ کنن مپا جماعت اسلامی سروق سراج الحق کا گشتہ کہ بلوچستان مالو کے سرا ظلم و زورا کی کنگ ہو گئیں جبری بھی گواہی مزنے جیڑہیں ماں تو گوا در پدرا ذاتی بندی ہستے سردار یار محمد رندے چوک سردار خان کاروان سرا آئی ای ٹی بم عروش دو مردم بیران واقعہ بولانے دمک سنیا پیشت کا پسنیا بوائز ڈگری کالجہ کتابانی فیسٹیول دو روچی کتابانی مراگہا مزنی کے ساسیہ بچے کو جنک نودر پر وہ مالو کا بہر زرتا افغانستانی ثقافتی مرکزہ بمتراک پنچ حوال کارہ ہوار اشت مردم بیران دلگوش کنے سرجمی حالاں بلوچستان سروزیر میر قدوس بزنجوا گشتہ کہ کوہا شدگی مردمہ یکرندی پدہ مذاکرات دعوت دیں تو پنگ چسکن یہ بدلا بلوچستان محلوکی گیتری حاطرہ کارا کومک بکنا تربتنگو حوال کاران تران کنانا بلوچستان سروزیر گشتہ کہ بلوچستان میرٹ بحالی میں اولی ترجیحیں مارے کوٹک کے معاملہ گون زانکاری کارکتگو ملک چمزنی جرمانی یا رکین تک بلوچستانہ 25% باہر رسگا ریکوڈک منصوبہ سببہ اربان ڈالر آمدنی بھی بلوچستان مالی جاور محکم بنتوز مردمانی زندگی یا آسانی کے آئیے گشتہ کے پتربت شاہراہ سٹی پروجیکٹ فیز 2 ابید ساؤتھ بلوچستان پیکج سراہوں کاربو گئیں بلوچستان حکومتہ بلدیاتی ادارہانی واسطہ فنڈ کے شینتگاں کہ بلدیاتی نمائندوتی دمگا کارکت بکنا بارڈر معاملہ اور گوادر غیر قانونی ٹرالنگ کے بابتہ گام گیج زرتا حق تو تحریک بیسریں زہر شانی مکن تو شہر و بازارانی روڈ و دمگاں بلاک مکاں بلوچستان سیاسی راشونہ گشتہ کہ میر عبدالقدوس بزنجوے گوشگیں کہ کوہا شدگی مردمہ مذاکرات دعوت دیں بلا یہ گورا اے واقع اختیار نیستیں کہ صلاح بند مردمہ گو معنی دار مذاکرات کت بکاں کوئٹہ کراچی روٹا قانون سرعمل نکنوں کی بسانی پرمنٹ و لائسنس ہلاس کنک بند بلوچستان حکومت ٹرانسپورٹ محکمہ دیوانیہ فیصلہ کنک بتا کہ شاہراہ قضاء و واقعین گرودار کوئٹہ کراچی روٹا کوچانی ٹریکنگ سسٹم فعال کنگ و ٹرانسپورٹرانی دلگرانیہ ہلاس کنگ حاطرہ گامگیج زورک بھی دیوانہ فیصلہ کنک بتا کہ بلوچستان حکومت نمگا کراچی روٹا 666 بسوں کوچاں جتگیں ٹریکنگ سسٹم سرجمہ بحال کنک بھی وہ ہما گاڑیاں کے انگتہ ٹریکنگ سسٹم جنگ نبوتا زوتا چزود جنگ ببا اوور اسپیڈ دارگا ٹریکنگ سسٹم بحال موٹر پولیس و سیالدار ادارہ فعال ببا ہر کسک قانون سرگوز کت آہانی پرمٹ و لائسنس ہلاس کنک ببا بلوچستان سیاسی و چاگردی راشونانی گوشگیں کہ کوئٹہ کراچی شاہراہ قضاء و واقعینی گرودارا تاہنا اے بس نئے اے روڈ سک رشیں بلے کسانے حکومت و نیشنل ہائی وے اتھارٹی اشے دومی ٹریکہ جوڑ کنگا اشتاپی کار بکاں پدا ہمیں یکیں ٹریکہ کے جوڑ کتگ ہوں میں استمانی اسٹینڈرے نئے موڑو چوٹ شریہ نگی شینتگا سرجمی رہا کڈو بیٹا پل پرشتگو کلنڈا بائدی حکومت اینم گاہوں دلگوش پدا پسنیا بوائز ڈگری کالجہ کتابانی فیسٹیولہ مزنی کے ساسیہ نودر برو محلوکہ بہر زرتا کتاب بہا زرتگو مراگش چارتگا بوائز ڈگری کالج پسنیا چیر دستی ابو کی بنگیجی مراگشہ تران کنانا انتظامیہ و مراگاہ انتظام کاراں گشتہ کہ کتاب بوانک چاگرد جوانی سرگرمی و دیمروی اولی گام گیجیں جوانگ و زانگا قومہ دیمروی کتگ و اے دیمروی ہما و شالی مان زمانے کہ مروچی ما دیمروی کتگی ملکان دیست کنی بنگی جی مراگیشہ اسسٹنٹ کمشنر پسنی محمد جان بلوچ ڈگری کالج پرنسپل شہزاد ہاشم اور دیگرہ گشتانگ داتا کتاب مراگاہ ڈگری کالج عبید گرلز اسکولانی جنکے نودر برا مزنی صابیت کگوتی پسندے کتاب زورتگا
دوروچی مراگاہ کراچی کوئٹہ کیچو گوادر بازی پبلشرہ وتی وتی کتابانی اسٹال جتگاں بازی زمکاراں وتی عکس و سازش تھوم پا نمائش اسٹالنی سرا ایر کتگاں کتاب مراگاہ نودربران ٹیبلو کسمانگ بلوچی اردو مشاعرہ اقسانی نمائش و بازی مراگش بودتگاں اشتا انوگی حال پگیشتری حالا بیچارے میں یوٹیوب چینل یا وزٹ بھی کرنے میں ویب سائٹ www.asafonline.com نمنا محلہ بلوچہ بدہ اجازت شمیروچ پہ ایمنیو تاہیر باد